በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ። ዝኸበርኩም ሊቃውንተ ቤተ ክርስቲያን አይንተ እግዚአብሔር ካህናት ደቀ እግዚአብሔር ዝኾንኩም ህዝበ ክርስቲያን ህዝበ እግዚአብሔር ኩልኹም ከመይ ቀኒኻትኩም ደሓን ደቐኒኻትኩም ደሓን አድኩም ከመይ ለኻትኩም ጎይታ አምላኽና እግዚአብሔር እንኳን ሓደ ክልተ እንዳበልና ጾመ ታኅሳስ ጾመ ነቢያት ናይ ነቢያት ትንቢትን ናይ ነቢያት ጾሙን ደጊምና በመጨራሽ እንዳጋደድና አይና ሓደ ሰሙነ ካብ እንዳተረፈና እዩ ስለዚህ እንኳን አብጻሐኩም ናብ ልደተ ኢየሱስ ክርስቶስ ናብ ንውለሉ ጊዜ እንዳበጻሕና አይና እሞ ጾመ ታኅሳስ ካፍቶም ዘመነ ስብከት ዝበሃል ዝኣተናዮም እዛው ዝሓለፈ ብርሃንና እንዳበልና ኸይድና ነርና ብርሃን ማለት ኢየሱስ ክርስቶስ እዩ እሱ ሓሊፍና ድማ ሕዚ ዋዜማ ነላዊ ኢና ዘለና ዋዜማ ነላዊ ኢና ዘለና ነላዊ ማለት ድማ ያው ሓላዊ ማለት እሞ ዝሓለፈ ሰንበት ስብከት ብርሃን ሕዚ ድማ ነላዊ እዩ ሎማዓንቲ ዝኸበርኩምን ዝኸበርክንን ዝኸበርካትኩም ኩልኹም ኣብ ወፃእ ዓድን ኣብ ውሽጢ ዓድን ኣብ ዝተፈላለየ ኣቕጣጫ ኮንኩም ናይ እግዚአብሔር ቅዱስ ቃል ትከታተሉ ዘለኹም ሚድያ ኣስተርእዮ እንዲያው ይገርም ዘመነ ኣስተርእዮ ሕዚ እንዳኣተወ ናይታ በዓል ናይታ ሚድያ በዓሉን ክነኽብር ኢና ዘመነ ኣስተርእዮ እንዳበፅሐ ይገዲም ካብ ልደትስ ኣብ ጥርታት ዘሎ ኩሉ ኣስተርእዮ እዩ ዝበሃል እሞ እዛ ሚድያውን ጽቡቕ ስም ሒዛ ዘላ ኣስተርእዮ ማለት ተጋሃደ ተራእየ መፀ ማለት ኢና ምስ ናይ ክርስቶስ መምፃእን ምግሃድን እውን ዝኸይድ እዩ ናይ ሚድያና እሞ ሚድያ ኣስተርእዮ ትከታተሉ ኩልኹም ቅዱስ ቃሉ ትሰምዑ ናባይ ናባኻትኩም ቅዱስ ቃሉ ክበፅሐና ሕዚ ድማ ብዕለቱ ኣነ እውን ክናገር ንስኻትኩም ክሰምዑ ናይ እግዚአብሔር ቅዱስ ፈቃድ ይኹን ናይ ዕለቱ ርእስና ያው ነላዊ ሄር እዩ ዝብል በእንተ ነላዊ ሄር ይብል ርእስና ናይ ትምህርትና ርእሲ በእንተ ነላዊ ሄር ይብል ቀጥታ ናፍቲ ንባባ ክንኣቱ እንተለና ኣማን ኣማን እብለክሙ ዘይብኣ እንተ አንቀጽ ውስተ አጸደ አባግ ወአርገ እንተ ካልእ ገጽ ሰራጪ ወጉህለያ ውእቱ ርእስና ነላዊ ሄር ኮይኑ ርእስና ነላዊ ሄር ኮይኑ እቲ ርእሲ እዚ እንታይ ማለት ነላዊ ማለት ሓላዊ ማለት እዩ ሄር ማለት ርህሩህ ወሃቢ አምጻኢ አብዛሒ ባራኺ ህይወት ወሃቢ ሰላም ወሃቢ ፍቅሪ ወሃቢ ካብ ዘይምንባር ናብ ምንባር መምጽኢ ማለት እዩ ሄር ማለት ርህሩህ ማለት እዩ ርህሩህ ማለት ርህሩህ አምላኽ ማለት እዩ እቱ ቀጥታቱ ነላዊ ግን ሓላዊ በቃ ሓላዊ ከፍቲ ኮን ይኽእል ሓላዊ ዓዲ ኮን ይኽእል ሓላዊ እንስሳ ኮን ይኽእል ሓላዊ አትክልቲ ኮን ይኽእል ሓላዊ ሰብ ኮን ይኽእል ብተፈላለየ መንገዲ ሓላዊ ማለት ሁሉ ይገልጽ ግን እዚ ቃል እዚ ግን ንኢየሱስ ክርስቶስ እዩ ነላዊ ማለት ነላዊ አባግ ይብል አማን አማን እብለኩ ዘዋ አንተ አንቀጽ ውስተ አንቀጽ አባግ ውስተ አጸደ አባግ አጸድ ማለት ድማ አባጋዕ ዝነብራሉ አባጋዕ ዝበልዓሉ አባጋዕ ዝቕመጣሉ አባጋዕ ዝነብራሉ ማለት እዩ እዚዩ ሓላዊ መን ኢልና ያለና ክርስቶስ ሄር ሓላዊ ሄር ድማ ርህሩህ ማለት ወይ ድማ ፈጣሪ ወሃቢ ርህሩህ አምላኽና ማለት እዩ ለዚ ነላዊ ሄር ነላዊ ዝኾነ ርህሩህ ማለት እዩ ለዚ ናይ ማዓንቲ ናይ ነላዊ ሄር ናይ ርህሩህ አምላኽ ይዝኾን ዘሎ ርእስና እሞ ውስተ አንቀጽ አባግ እንተ ካልእ ገጽ ሰራጪ ወጉህልያው እቱ ትክክለኛ ሓላዊ እቱ ትክክለኛ መራሒ እቱ ትክክለኛ ቀላቢ እቱ ትክክለኛ ወሃቢ በቱ ትክክለኛ መንገዲ አባጋዕ ዝኣትኦ ወይን ድማ እቱ ትክክለኛ ቅዱስ ዝኾነ ሰብ ዝኸዶ መንገዲ ቅኑዕ ዝኾነ መንገዲ ይኸይድ ይብለና ኣሎ ነየና ኢኹም ዝለና ዘሎ ነቱ ትክክለኛ ሓላዊ እቱ ትክክለኛ ሓላዊ እቱ ርህሩህ ዝኾነ ሓላዊ እቱ ጥዑም ዝኾነ ሓላዊ በቱ ትክክለኛ መንገዲ ይኣቱ ይብለና ኣሎ ካልእ ድማ ሙሽ እንታይ ኢልና ኣሎ እንተ ካልእ ገጽ ሰራጪ ወጉህለያ ነቱ ካንሸሎ ገዲፉ ነቱ አውደ ምህረት ገዲፉ ነቱ ናይ ክርስትና ህይወት ገዲፉ ነቱ ናይ እግዚአብሔር መንገድ ገዲፉ ብለይተ ጸልሚቱ ብበሪ ዘይኮነስ ብደጎል ዘሊሉ ዘኣቱ እንተኾይኑ ግን ንሱ ለይባ እዩ ንሱ ሰራቂ ሓላዊ ይኮነን
ንሱ ሄረ ይኮነ ሩህሩህ ይኮነን ንሱ خالق እዩ ስለዚ ክልተኛው ሕዚ ክልተ ሓለውት ይልና ኣለውዚ እቲ ትክክለኛ ሓላዊ ብመንገዲ ኣቱ ብትክክለኛ ይመርሕ ብትክክለኛ ይقلب ኣብ ዘይጠምያሉ ኣባግዕ ኣብ ዘይጠምያሉ ቦታውን ይወስደን ንመን ነተነባገ ይዝለና ዘሎ ትክክለኛ ሓላዊ ናብ ሳዕረ ዘለዎ ናብ ማይ ዘለዎ ይወስደን ይብለና እቲ خالق ግን ይብል ሓላው እንተዘይ ኮይኑ ግን ይብል ብخالق ደጎል ሰይሪ ኣቱ ካንሸሎ ሰይሩ በንቂሩ ኣቱሞ ነተንጤል ሰሪቅዎን ይኸይድ ወይን ድማ ይብትነን እዚው ሰራቂ ይባሃል እቲ ትክክለኛ ሓላው ግን በትክክለኛ በሪ ይዛኣቱ በትክክለኛ መንገዲ ይዛኣቱ ስለዚ ናህና አምላኽና እቲ ትክክለኛ ሓላው መን እዩ ጎይታናን አምላኽናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ እዩ እቱ ዘይ ትክክለኛ ሓላው ዝብለ ዘለኸ መን እዩ እንካብ ሃይማኖትካ ዘውፅእ እንካብ ሓቂ ዘውፅእ እንካብ እውነት ፍርዲ ዘግለለ ብስርቂ ብሓሶት ብዓመጽ ብምትላል ዘኣምን ተኾይኑ እንታይ ልወለዚ እዩ እዚማ ጎህለያ እዩ ሰራቂ እዩ ስለዚ እቲ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ግን እቲ ትክክለኛ ሓላዊና ጎይታናን አምላኽናን በቱ ናይ ጎይታና እግዚአብሔር መንገዲ በቱ ትክክለኛ መንገዲ በቱ ትክክለኛ መንገዲ ዝኸድግድ በወንጌል ይዝመርሕ በመጽሐፍ ቅዱስ ይዝመርሕ بحق يزمرح بحق يزغلغل اباغعون خيطفا يحلون يبلعن يستين مالت مانتاي مالت يمهرن يغسصن يمخرن هو حمام هيمانوت كيحما نابزي يكون اطاጫ خيخدا نتنباغعو اتو هير زخونه نلاوي هير زخونه رورو زخونه حلاوي اونتኛ حلاوي بغي زخونه ግን በቱ እውነተኛ መንገድ ይዝመጽ በትኡነተኛ መንገድ መጽኡ ይሕልወን ከይጠሚያውን ይርኤኒ ከይጠሚያ እንትንል እንስሳ እዩ ንናይ ሰምት መጽኸ ቃለ ወንጌል ከይጸምአ ቃለ ሃይማኖት ከይጸምአ እውነት ናይ እግዚአብሔር ሕድን ናይ እግዚአብሔር ስርዓትን ቀኖና ቤተ ክርስቲያንን ከይተሐላለፋ ነተን አባጉዑ ቃለ ወንጌል የምህረን ምን ትክክለኛ ሐላዊ ትክክለኛ ሐላዊ እውነት ሐላዊ بخمزي قال قدس وانجيلي زمدغبن اونتኛ حلاوي اتتكلኛ حلاوي ግንደ حلاوي ቀዳማይ حلاوي ናይ መንገድ ህይወት ዝኾነ ግን መኒ ነላው ዝባሃል ዘሎ ኢየሱስ ክርስቶስ እዩ ተክክለኛ حلاوي ወለቱ ሰዓጻዊ ያርህዎ ዋባግ እኒ ሰማሁ ቃሎ ወይጽየውን ለአባግሁ ይገርመኩም ይሉን ተነባግዕስ ነቱ حلاوين يفلطኦ እንትሪኦ እንተለዋስ ሜ ኢለንስ ግልጽልጽ ይብሎተን እንስሳ አይሉን እንዴ ሰብድ አክንደየናይ حلاوي ዘየخبر ሰብድ አክንደየናይ حلاوي ዘይፈልጥ ሰብድ አክንደየናይ ቃለ ወንጌል ዝመኽሮ ትምህርተ ወንጌል ዝመርሖ ትምህርተ ሃይማኖት ዘስተምሮ ትክክለኛ ናይ እግዚአብሔር ቃል ዝነግሮ ክንደየናይ ዘይخبر እተን እንስሳታት መጽኢልና حلاوينا مسنا تبرن تخفت له مي امباح بحيلن دحر زقبلو يبلنا له نتو تككلني حلاو ما كندي سلام يلن اخبروت زي يقبلو كنديناي قالو زي يقبلو كنديناي منغدو زي يقبلو كنديناي تمرتو زي يقبلو يبلنا له معناته انتم انسسا اكو اندحر حلاويهم زفلطو اتوم سبات كنديناي مرحتهم زي يفلطو اتوم مرحتك كندينايهم نلاو هير توم ممران كنديناي توم ሃይማኖት ዝመርሑ توم ሃይማኖት ዝመርሑ كنديناي ትክክለኛታት አስተምሃርት እዮም كنديناي ትክክለኛታት መራሕት እዮም እቶም ዝምርሑ ናይ ሃይማኖት እቶም ዋጋዕኸ እቶም ሰባት كنديناي ቃለ ወንጌል ይሰምዑ እቶም እንስሳ በርን ተኸፍቱ እንተለው እንባሕን ሚእን ኢሎም ይقبلዎም ይለናል እቶም ናይ ክርስቶስ ወንጌል ዘምህሩ እቶም ናይ ክርስቶስ ወንጌል ዝመርሑ እቶም ንሰባት ዘመሓድሩ መራሕት እንትመጹኸ ክንደየናይቶም ህዝቦም ወይ ተመዋጋዑ ይقبلዎም ክንደየናይ ደሓንደው ኢላትኩም ደቀይ ደሓንደው ኢላትኩም ህዝበይ ይኩን ተሎ ክንደየናይ ይقبلዎም እዚ ንዓኻትኩም ንዓይን ንዓኻትኩም ይኸውን ንሕና ነቦታቱን ክንደየናይና ናይ ህዝብና ህይወት ንሕሉ ክንደየናይና ናይ ደቅና ህይወት ንሕሉ ህዝብና ክንደየናይ ድማ ናይ ወለዱ ቃል ናይ ሓለውት ናይ መምህራን ቃል ዝሰምዕ እዚና ዓይን ንዓኻትኩም ናይ ገዛ ስራሕ እዩ
نحنا خندينا إنا ناي وانجيل قال كنت مرت انتو وهاب نسمع كندينا إنا ناي وانجيل قال خبيرنا ندقنا نهزمنا نستمر نعين نعخات متونا تنيا حلاوي متونا تنيا نلاوي متونا تنيا نلاوي هير استبهاله جن إيسوس كريستوس يو وسوا أوصون وأوفرون لو كلن اللي هاوراق نميهون ويتلوه أواقيح اسمي أمرا قالوا كبر مسقانا نقال يقول كما يزبلنا يجزيها القدس قال اتمرح ينس نتن انسساتات اتبرخ فيتو مرحوان انتخيدس ددحري سعبا ويسمعه قالوا ويهاورا قدميهن ويهاور قدميه ويتلواه أباقي اسمي أمرا قالوا من مخاني فلطو إينيا تممهرن تمرحين من مخانو سلز فلطو ددحري انز خدايا ددحري انز خدا منياتو كبرانن كبراتن ديك اون تبيته كريستيان ممهران بيته كريستيان ابوتات بأونة حزبنا ددحرينا دي مسلو يسمعنا دو قالنا يسمع دو تناي زيهر قال كنحلفت لنا ممهري سباكيي استمهاريي ابوي ديبلنا اونت حزبنا يبليو نحنا خينسنف انبر اونت حزبنا ممهر يسمعيو اونت حزبنا سباكي يفلطيو اونت حزبنا ابو يفلطيو منالباش نحنا جن كينشالاچو نحنا خينسنف كمتو أباقعو زي يفلط أباقعو زي فلطو تبايلو سراقي غهليا تبايل توقسه نحنا دا اخي نوقس انبر حزبنا يسمعيو حزبنا يأمن من الباش زي تردهم حد نتليو دما نحنا عداي نحنا اينا نافت تككلنيا مسمر كنتوم زلنا نحنا اينا ناي ممهروم قال كسمعون غبروم زلنا نحنا اينا ناي اغزيابير قال كسمعون غبروم زلنا اندحر قال اغزيابير سمعهم ممهروم زي يكتاتللو ممهروم زي يصوعلو ممهروم زي يكتللو ممهروم ددحريهم زي يسحبلو زي يسعبالو حزب اغزيابير يلن قالو اندحر نغيرنايو قالو اندسمعنايو نياتو ددحري خدا يزلنا واباغيهو يسمعوا ويوصو ددحري خدا ويحور قدمي هون يتلواه أواقيو اسمي أمرا قالوا سلاز فلطو سلاز نافقو نتممر ددحري خدا وحزبنا ددحرينا يمص أفتا تدولت بيت كريستيان يسبسب أفتا تخفتت بيت كريستيان يسبسب أفتو قالوا انجيل زمهارو لبوتا يسبسب دمصنا يممرو دمصنا مراحتو سميعو نحنا هاك ندينا اينا اوص جبنا نسدو نحنا هاك ندينا اينا لملمنا نسدو نحنا هاك ندينا اينا قالوا انجيل استمهرنا نسدو مغنياتو سئلنا بحد نغرات زمن ساعات نود خين خون قالوا نسمع عدت حزبنا قالوا نغرودت حزبنا هاوزي خلتينا تطيقتينا ات حزبناون نمرحتون هيمانوت مرحتو ختل ات مرح هيمانوت ونهزو خفلت ناباغيعو خفلت طباين خفلت شجرن خفلت مكرن خفلت نا حزبنا شجر نفلت دو نا حزبنا شجر يردعنا دو اب حزبنا زل مكرا يردعنا دو بوتاتاي مچن مغنياتو قالوا انجيل ስለዝኾነ ዝናገረ ዘሎ ወንፈልጦ ኢና ናይ ህዝብና ክትውልን ትخليኹም መምህራን ሰባክያን ወንጌል ኩልይኹም ግን ቃል ወንጌል ይኹም ዝብለና ዘሎ እንድሕር ናይ ደቅኻ ትፈልጥ ኮንካ እንድሕር ደቅኻ ድማ ዝፈልጥኻ ኮይን እንድሕርኻ እንስዕባኻ ይብለናል ደድከምተን እንስሳ ምባሕ ሚ እንደበላ ደድሕር ጓስ እንዝኸዳ እቲ ህዝብ ድማ ደድሕር መራሒው ደድሕር ሃይማኖት መራሒው ደድሕር መምህሩ ዝስዕባ ነላዊ ሄር ሩህሩህ መራሒ حزان مراحي سكوف مراحي اونت ممهر ناي اونت قال وانجيل زمسكر ممهر ناي اونت قال وانجيل زمسكر ممهر يبلنا الله بخالي منقدي اذا قالو يستناغرو يوحنس وانجيل 10 قطر 1 كسكاب حمش زل انا تناغرنا يحزي ناي اغزيابير قال بخالي منقد ماتيوس وانجيل معرف 7 قطر 15 قلتا تاقاويچ ام حساويان نبيات اللي يمصوا حبيكم بالباس اباغ وانت اسطس تو انت وسطس توكلات مسط منتو اتما باغ يبلت تو نلاو هير تطنققوا دقي تطنققوا نيباغ لبس مسيلم لبيسوم كاب هيمانتكم كوصوهم كاب امنتكم كوصوهم كاب اونت كوصوهم ان كافتان الزلعلم نبزح زمن بولدكم سركوكم ما هيمانت كوصوهم زمكرو سبات اللو ازي حشاكم ازي ازبلص انداولو اسخاتكم بتتامنلو بتتاللو منجد اندامصو كافتا اونتኛ ግንድ ሃይማኖት ነላው ሄር ካፍቱ ሩህሩህ ዝሆነ አምላክ ካፍቱ እውነት ዝሆነ አምላክ ከውጽኹም ዝምኩሩ ያለው ተጠንቀው ተአቃውቼ እምሐሳውያን ተጠንቀውም ተም ሐሰውት መምህራን ተረድኡዎም ፍለጥዎም ተማስ መሰልት መምህራን ተረድኡዎም ከየታልልኹም ታፍታ እውነት ዝሆነት መንገድ ከየውጽኹም
يبلنا اسم لكر سمو يتقنيو وأقول أجزينا إياس كريستوس وأمتعنا نجر وبته يهونو ياستوكم لبزهان يوهان نايكرس باولوس نابرومي ملأختو معرف 10 شديش قصر 10 شمانته اسم لكر سمو يتقنيو نخودم طراي زنبرو هو سنفات ممهرانون يفطر يوم سنفات ممهرانون يفطر يوم طراين نفسهم سنفات مرحتون يفطر يوم نلاو هير روح زي يكونوا قنوع زي يكونوا حلوت زي يكونوا طراين خودم زنبرون يبلنا له طراين خودم زنبرون مرحت يكون هيمانوت يكون يفطر يوم متاللت زخونوا سباكيانون يفطر يوم يبلنا له نزي كنت هيلنا له تاقبوچه وين دما اسم لكر سميت قنوي وأقول أجزينا إياس كريستوس وبأمت أنا نجر وبتهايو يا ستوام لبزهان يوهان مسيلهم بممسا سباكيان مسيلهم بممسا حزنات مسيلهم بممسا روروهات مسيلهم بمقراب كافتات ديخهم بيت كريستيان كافتات ديخ بيت كريستيان كافتانا إجزيابير بوتا كوصهم كرحقهم كافتانا كريستوس إيسوس هاقرانيو مسكال زوحنا لكم ونتنيا تمهرتي ونتنيا ناي وانجيل قال ونتنيا ناي مسكالو قال كوصهم سباكيان اندامسلو إلا اسم لكر سميت قنوي نخودم بيتشا زنورو سباكيان ممراني مخموصو يومو تتنقاوهم لأجزينا إياس كريستوس وبقي هاتعان نجر بخفوق من قدي نا إيسوس كريستوس لأخوات مسيلهم نا إيسوس كريستوس قال زفصم زلو مسيلهم تنقلنياتات زخونو خمصخم يوم وتهيو بقى يوهان بممثال قنوعات بممثال حزانات بممثال زحال طميكم اندي صميكم اندي لبس سينكم انديكم بمال ناي حاسوت اسمسالنت حيزوم زمصخم اللهم تطنقوا نساتو بإياس كريستوس سنك مصخم يوم ناي باغع لبس لبيسوم يوهان مسيلهم قنوعات مسيلهم بحتاويان مسيلهم ونتنيا ناي وانجيل قال زناغور مسيلهم مصخم يوم تطنققوم اتو نلاو هير زتباله ممهركم فليو فليكم فلطو عندنيان اونتنيان كريستوسي كاوتم اونتنيا ممهران سباكيانيو تم اونتنيا قال زمحلف تم اونتنيا حزبهم زحبحو سباكيان وانجيل ناي كريستوس قال بونس زمحلفو نساتهم يومتم نايتو يوه روح املاك زخوننا إياس كريستوس تختلت لاختو نساتهم يوم يبلنا له ناتو بيوهال لبزوهان يوهان ياستوهم لبزوهان يوهان كورانن كبراتن او بزوحات هديتات بزوحات ابوتات بزوحات دقنا من اسي بقى حقم سيلم سقروا لهم امينهم نتم يوهان نتم قنعات ويزيس نا اغزيابيرنيه ويزيس اونتنيه بمبال زتالللو يوم تكل الله بيبوتو بيقطاچو تكلኛ መምህራን እንዳመሰልካ ናብዘይ ኮነ መንገድ ዝወስዱ አለው እዮም ነቶም የዋሃን የስሕትዎም የሞ ተጠንቀቁዎም ይብል ካልአይኩም ትኒ አንተ ርእሰይ ኖላዊ ሄር ዝበልኮ ናይ መጀመሪያ ዮሐንስ 10 ኣብ ቁጥር 8 10 ክሪእ እንተለና ወኩሎም ለመጹ እምቅድሜ ሰረቅት ወጉህልያ አምንቱ ወባህቱ ይሰማهم አባግ ነዚአቶም ግን እተነባግዑም አይሰምዑምን أي ختل أمنون أي صعب أمنون تاخوينن زي صعب ناي حسوت سلازخون بتؤنة تنيا من قدي بتؤنة تنيا ناي كريستوس وانجيل قال بتؤنة تنيا ناي مسقلو سرعات بتؤنة تنيا ناي قدس بيتا كريستيان أورثودكس توحدو بيتا كريستيان دوغمانا قوننا من قد حيزوم سلازي مسو تنباغع أي ختل أمن تنباغع أي صعب أمن تنباغع مسأتهم أي خدانين مخنيات بتؤنة تنيا من قد يمسون بتوني حق من قد يمسون بتؤنة تنيا من قد سلازي مسو وغهلي امنت وبهيتو يسمعهم اباغ غحالتن سرقتن سلازخون نساتهم دق كريستوس زخونه حزبي دق እግዚአብሔር زخونه حزب زسرقو دق እግዚአብሔር زخونه حزب አዴታት ቦታት ዘውጹ ደቅ ቤተክርስቲያን زخونه حزبي ደቅ ቤተክርስቲያን زخونه ወጣት አውጽዮም ናብ ጸልማት ዝወስዱ ስለዝኾኑ ኣብ ጸልማት ዝእቱ ስለዝኾኑ ንሳቶም ኡነተኛ ቃል እንድሕር ተማሂሮም ቶም ምእመናን ንዓኣቶም ይስዕዎም ንሳቶም ታይ ስለዝኾኑ ሰራቅቲ ክርስቲያን ስለዝኾኑ سرقت دق እግዚአብሔር سرقتي دق ቤተ ክርስቲያን ዝሰርቁ ስለዝኾኑ ንዓኣቶም ኣይስዕብዎምን ቶም ደቅ እግዚአብሔር ዝኾኑ ኖላዊ ሄር ኣነው እቱ አንቀጽ አባገ ዘበአማን ዘወአብሲ እንተ ሀብየ ይድህን ወይ በው ወይ ወጽ ወይ ረክብ ምርአየ ክብር ምስጋና ለእግዚአብሔር ይሁን
اتو كل قريفون عايز ختل أنا وطان كصاباق أنقص أباق زتوهالكو أنا بخم أملاككم غزي أبيهري بيزاخاتكم إلى أبقراني مسكال زوعال كلكم بيزاخاتكم إلى مقابر زورد كلكم بيزاخاتكم إلى سلمة ألم زبرها كلكم بيزاخاتكم إلى كاب سمايات وريد بدنجل مريم حدير استولد كلكم ስለዚህ أنا وطان كصاباق زب أمان زو أبسي أنت حبيبي ويبو ويوص ويركب مرآي نابايك مصيو نابايك أتيو منقص سميات كورسيو نصب እግዚአብሔር ረብኡ خنبريو ምክንያቱ أنا እውነተኛ ናይ በርዝ ተባሃልኩ እውነተኛ ሐላውስ ተባሃልኩ أنا ዝልአኩዎም ደቀይኒዮም ስለዚህ ናባይክ ትነውርም እንት أنا ወጡ አንቀጽ አባግ በርዝ ተባሃልኩ እሞ በቱ በርናታይ ተመላለሱ ክብራንን ክብራትን በራ ይብለናል ታይ ማለት እዩ በጥምቀቱ ተጠሚቅና በአምላክነቱ አሚንና በክርስትና ህይወት ተጓዒዝና እውነትን ሐቅን ሒዝና ዘጋጥምና ኃጢአት ብንስሐ እንዳተሐጸብና ምስ ፈጣሪና ፍቅዱስ ቤተክርስቲያንና እንድሕር ጸኒሕና በበይን መላለሰለና ማለት እዩ አንቀጽ አባጋ አነውቱ በቱናይ ክርስቶስ መንገድ እንመላለሰለና من دم حلونا الله نلاوهير ኢየሱስ ክርስቶስ دم حلونا الله نحناون بت መንገዱን እንመላለሰለና ንሱ دم حلونا الله ከይጠሚና ከይጸምአናውን ይምግበና الله ስለዚህ أنا አንቀጽ አባግ نلاوهير ዝተባሃልኩ أنا መንገድ አባግ አንቀጽ አባግ ዝተባሃልኩ ታናይ እውነት መንገዱን أنا እሞ በቱናተ የተመላለሱ ይብለናል በኋላይ አንደኛ ዮሐንስ ና ዮሐንስ መልእክቱ ቀዳማይ ዮሐንስ ملق بملقتو 4:1 هاوي نسل كل منفس يتأمنوا على أمكروا على منفس لأمم هذا እግዚአብሔር إتي اسم بزوهان حساويان نبيات يمصوا استعلم إلا يأمروا لإيسوس كريستوس أنا حلاوي أنا ممهري أنا كوير هرهلكم يزبل بزحكم مسأكم يو لإلا منفس رأيوا منفسه مسير مسأكم كله يتقبلوا تأونتنيا منفس تأونتنيا إيسوس كريستوس ناي منفس قدوس ኢየሱስ ክርስቶስ ምእንተ ፍቅረ ሰቢል ዝመጽ አምላክ ታናቱ መንፈስ ቅዱስ ታናቱ ሐቂ ተረድኡዋ እስመ ውዛን ሐሳያን ይመጹ ከየታለሁም ሀበ እግዚአብሔር ንሕና ናይ እግዚአብሔር ልኡኻቲና ንሕና ደቂ እግዚአብሔር ንሕና ናይ እግዚአብሔር ቃሊና ነምህረኩም ንሕና ናይ መጽሐፍ ቅዱስና ነምህረኩም እንዳወሉ ከየታለሉኹም ዘታለሉኹም ከይህልው ምናቱ ይብለላ አላ አመክርዋ ለመንፈስ አመክርዋ ማለት መርምርዋ ማለት أيقوا رأيوا حتوت ممرانكم أستوعلكم رأيو بدنب ترديهم ناي منفس قدوس ملأختي نايجزي أبير ملأختي نايجزي أبير ممهر نايجزي أهل لؤه مخانو تردو اسم بزهان هالساوي على نبياتي متصو واستقلب اللي أمروا اللي يأمروا لإيسوس كريستوس نساتهم جن نإيسوس كريستوس فلت وخوينا ويكونون كتالو لكم يوم زمانس أزلوا سلذي بمسكلو أمينكم بأملاكنتو ترديهم بمنفس قدوس صنيعكم حلاويكم نلاوهير ኢየሱስ ክርስቶስ مخانو ترديهم بانقص አባግ በታናይ ሐቅ አንቀጽ ቤተክርስቲያን ተመላሊስኩም እውነተኛ መንፈስ ቅዱስ አጽኒዕኩም በእግዚአብሔር መንገዲ ጽንሑ ምንያቱ ሁሉ መንፈስ አይተመኑ ይብለናሎ ዮሐንስንሞ ኖላዊ ሄር ዘበአማን እውነተኛ ሐላዊና እውነተኛ መራሒና እውነተኛ እንካብ ጸልማት ዘውጻና ፍቅር ዝህበና ረዲኤቱ ጸጉ ዘብዛሐልና እንካብ ክፉእ ነገር ዘድሕነና እንካብ ኩሉ ነገር ምሕረት ሰላም ዝህበና ኢየሱስ ክርስቶስ እቱ ነላዊናን ሐላዊናን ዝኾነ ኢየሱስ ክርስቶስ በሐዋርያት አቢሉ በነቢያት በትንቢት ተናገሩ በሐዋርያት ስብከት አስቢኹ በመምህራን ትምህርት ሂቡ በቦታት ካህናት መምህራን ሰባክያነ ወንጌል ሃይማኖትን አጽኒዕና ክንከይድ አስተምህሮን ስብከትን ሂቡ በቅድስት ኦርቶዶክስ ተዋሕዶ ቤተክርስቲያን አሚንናን ጸኒዕናን ክንነብር ዝገብረና ዘሎ ነላውሄር ኢየሱስ ክርስቶስ ሕዝውን ንዓይና ዓኻትኩም ካፍቱ እውነተኛ መንገዲ ኸይንወጽእ እቲ እውነተኛ ዝኾነ መንገዲ ኣነ ውእቱ አንቀጽ አባገ ኣነ ናይተነባጋዒ ናይቶም ክርስቲያን ናይቶም ደቂ እግዚአብሔር መንገድን ህይወትን ኣነ ከም ዘለና ሁሉ እግዚአብሔር አምላኽና ንዓይን ንዓኻትኩምን ጸጉ ከብዛሐልና ሰላሙ ክበና ዓድና ናይ ሰላም ዓዲ ናይ ፍቅሪ ዓዲ ክገብረልና ኣብ ዓድና ዘሎ መከራ ኣብ ህዝብና ዘሎ ጥሜትን መከራን ሕማምን ስቃይን መከራን ሕማምን ስደትን ምንግልታዕን ይኣኽለኩም ኢሉ እግዚአብሔር አምላኽና ናፍታ ዝፈትዋ ገዝኦም ኣብ ሓፂር መዓልቲ በኢየሱስ ክርስቶስ
ፍቃድን ሓይልን መድኃኒ ዓለም ኢየሱስ ክርስቶስ ገዝኦም ህዝብና ክእትወልና ናይ እግዚአብሔር ቅዱስ ፍቃድ ይኹን ነላዊ ሄር ኣነ ውእቱ ነላዊ ሄር ኣነ ሓላዊኹም ፈጣሪኹም ኣነ እየ ብዝብል ቃል ተሲእና ሓላዊና ኢየሱስ ክርስቶስ ብምባል ናይ ሎማዓንቲ ትምህርትና እሞ ናይ መጨረሻና ድማ መንፈስ ፈትሽዎ መርምርዎ ትኡነተኛ ናይ መንፈስ ቅዱስ ናይ እግዚአብሔር መንፈስ ሒስኩም በቱ አንቀጸ በቱ ናይ ኢየሱስ ክርስቶስ ናይ ወንጌል መንገድ ተመላለሱ ህይወትን ሰላምን ኢየሱስ ክርስቶስ ይብለና አለሞ ወስብሃት ለእግዚአብሔር ወለወላዲቱ ድንግል ወለመስቀሉ ክቡር አሜን። እግዚአብሔር ይባረኩም ያቀንየለይ